اياز ڇا حال آ؟ خير آ سائين. خوش آ ٻيو خير؟ خير آ، ڪاڏي ويو آهين؟ مان ته شهر ويو هوس. ڇا جي لاء؟ چاقو وٺڻ لاء. ڇا ڪندين چاقو؟ چيلهه سان ٻڌندس نه. چاقو چيلهه سان ٻڌندين؟ ها ٻڌيو اٿم. چيلهه سان تلوار ٻڌبي آ هتي. توکي ڪهڙي خبر چريو آن ڇا؟ چاقو ٻڌبو آ بابا. تلوار ٻڌبي آ چيلهه سان. چريو آن ڇا ڀلا تون؟ چيلهه سان تلوار ٻڌبي آ چريا توکي ڪهڙي خبر. مان چوان ٿو چيلهه سان چاقو ئي ٻڌبو آ. تلوار ٻڌبي آ چيلهه سان. چيلهه سان تلوار ٻڌبي آ. چريو آن تون الله جو قسم آ صفا ڪو چريو آن. چيلهه سان چاقو ئي ٻڌبو آ. چيلهه سان تلوار ٻڌبي آ. چاقو. چيلهه سان تلوار ٻڌبي آ. چاقو ٻڌبو آ. نه بابا تلوار ٻڌبي آ. Run. او چاچا اهو پاڙي ۾ وڙهن ٿا انهن کي ته ڇڏايو. ووء هل هل انهن کي ڇڏايون. ووء ووء ڇا ٿيو ڇا ٿيو ڇا جي لاء ٿا وڙهو توهان پاڻ ۾. لالا تون ڳالهه ٻڌ. مان ٿو چوان چيلهه سان چاقو ٻڌبو آ. پر مان وري چوان ٿو ته تلوار چيلهه سان ٻڌبي آ. هي الائي ڪهڙي قسم جو ماڻهو آ. ووء توهان ٻئي چريا آهيو. ووء چيلهه سان نه چاقو ٻڌبو آ نه تلوار ٻڌبو آ. چيلهه سان ته صرف اڳٺ ٻڌبو آ. ها؟